السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ نیمگا شمارا شمنے نیمگا بڈے باری سلام رسیت۔ اللہ پاک شمارا وش سلامت کن، سلامت باتے۔ انچو کہ شمارا معلوم ایں، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان کلیں بلوچ، ہما بلوچ کہ آ تنگ دست و غریب و لاچار و بزگاں، آنی واسطہ یک جہدے کنگا ایں۔ شمو کہ کینسر ءِ نادراہاں یا کہ برین ٹیومر ءِ، باقی دگہ ہرچنیں ڈیزیزے یا کہ بیماری بی، آ و بلوچ راج ءَ کمک و تعاون کنگا ایں۔ انوں اے کہ نوکیں بیماری در اتکا، کرونا وائرس، ایشی واسطہ یک کیمپینے اوست ویلفیئر آرگنائزیشن چلائینگا ایں۔ ما وتی تمامیں بلوچ مخلوق ءَ گوں دستبندی کناں کہ آ بید گوں اوست ویلفیئر آرگنائزیشن ءَ گوں کمک و تعاون بکن۔ اوست ویلفیئر آرگنائزیشن یک کیمپین چلائینگا ایں، ایشی ما لوٹاں کہ مئے کلیں بلوچ براس و عزیز گوں ہما بلوچاں تعاون بکناں کہ آ مزدوری کنگا ایں یا کہ آیانی گسے تہ شام نیست۔ اے کیمپین ءِ مقصد ءِ چلائینگ ہمیش انت کہ ما وتی ہما غریبیں بلوچ و ہما کم دستاں کمک و تعاون بکناں، گوں آیاں ہمدست و ہم کوپگ و ہم قدم بباں کہ آیانی گسا نہ ورگ ہست، نہ دگہ دوائی و گولی و درمانے ہست۔ ما لوٹاں کہ مئے ہما بلوچیں براس کہ آیانی دستا ہست، آ گوں مئے غریباں تعاون بکناں۔ و ما ہمے امیدا کنیں کہ منی کلیں دریں براس واجہ گوں اوست ویلفیئر آرگنائزیشن ءَ گوں ہمدست و ہم کوپگ و ہم گام و ہم قدم بنت انت۔ ما وتی کلیں براس واجہانی گوں دل ءِ جہلانکی ءَ شکریہ ادا کنیں۔ وتی اوست ویلفیئر آرگنائزیشن ءِ تمامیں باسکاں آیاں ما سلام پیش کنیں کہ آیاں ایشیں ٹوہیں جہدے کرتا۔ اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان، جہد پہ ہر کسا، اوست پہ بیوسا۔ سلامت باتے، اللہ شمارا سلامت کن۔